بلوچستان کے شہر تربت میں گورنمنٹ بوائز مڈل اسکول بہمن کے ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے کلسٹر بجٹ کے تحت اسکول کے غریب اور نادارہ طلبہ میں اسکول وردیاں، کپڑے تقسیم کیے۔ بچوں نے کپڑے ملنے پر انتہائی مسرت کا اظہار کیا۔ اس موقع پر ماسٹر محمد اقبال نے معاونت کیا۔ ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے بتایا۔ ایک مڈل اسکول جو بہمن ہستے کہ یک سرکاری اسکولے، مئے تعداد تقریباً 400 نزدیک ہیں۔ مئے اسکول توکا غریب، مسکین، بے وس سک باز ہستیں، یتیماں، انچیں گونڈو ہستیں کہ ایشانا ہچ گودے جند پہ گورا کنگا نہیں۔ اسکول آتکگاں، ما وردی ایشانا گوشتا، یعنی بازیں ٹیم انچو مایوس بوتیں کہ وتی کلاس وغیرہ یل داتگ انت۔ گڑا ما ایشانی مجبوری وغیرہ معلوم کتگاں، بازیں گوشی کہ منی پت نیستیں، منی پت نشہ کنگیں، یا کہ ما انچو بزگاں کہ من ہچ گنجائش نیستیں۔ گڑا ما وتی ہمے جو مسکینیں، یتیمیں گونڈو کہ بوتگاں، ما ایشانا تقریباً 50 60 گونڈو اندازہ ما ایشانا یعنی کہ کوشش کتا کہ وردی وغیرہ ایشانا بدیں کہ تاکہ ایشانی مسئلہ حل ببیتیں۔ بلے مئے اسکول تعداد انچو بازیں، ادا انچو دگہ بازیں مسکین ہستن کہ آہانا ما یعنی کہ آہانی گد پجت نہ بوتگاں، پرچہ کہ مئے یعنی کہ بازیں گونڈو ہستاں بچتگاں۔ ما وتی چیا چہ کوشش کتا ہرچی کہ لاچار جو ہستاں آہانا اے جو سہولت کہ ہستیں وردی یعنی برسی، بلے انگت بازیں گونڈو ہستاں بچتگاں۔ نو پرچہ ادا اے یک مڈل اسکول، ادا دگہ چوشیں کلسٹر یا فنڈ سرکار دیما یا دگہ کجام بھی چیز دیما نیستیں۔ اگہ اچانک ای وڑیں فنڈے کیتیں، ما کوشش کنگا ہیں کہ ما ہمے گونڈوانا بدینے تاکہ اے غریب جو ہستن کہ وانگے دیما گیشاں چہ گیش بیائیں و دلچسپی بزوراں۔ پرچہ کہ بازیں پت مات ہستن کہ انچو مجبور ہیں کہ آ لوگ ء ما ورگ چرگ کہ لاپ ہستیں شواز کت نہ کناں، آ گڑا وتی گونڈوانی واسطہ وڑیں وردی یا کہ چیزے پورا کت نہ کناں اے سہولتاں۔ نوں ما مئے جو حکام بالا ہستاں، بازیں مخیر حضرات ہستاں، مثال انچیں مردم ہستاں کہ آہانا گنجائش ہستیں اللہ داتگاں۔ ما مخیر حضراتاں وغیرہ گوشاں کہ آ وتی کمک و مدد تے گوں ہمے غریبیں طالباں بکناں، غریبیں چوراں یتیماں بکناں تاکہ آ بیائیں وتی وانگ دیما، وتی اسکول دیما، یعنی کہ دلچسپی بدینت۔